السلام علیکم دوستو، امید کرنا ٹھیک ہوسو۔ دوستو، تساں آہدے ہوسو وت کݙے وڳیا ویندے؟ میں ویندا پیاں علی حسن گیلانی دی قل خوانی تے۔ انہیں قل خوانی کریندے پئے سے۔ تاں میرے کوں تھوڑی دیر تھی ڳئی ہیں سانگݨ۔ کوئی ٹائم تھوڑا ٻہوں میرے کنے رہ ڳئے، بس وڳیا وینداں جلدی جلدی۔ دیر سے سہی۔ اساں کہندے قل خوانی علی سئیں دی۔ تساں آہدے ہوسو وت پیریں کیوں ویندا پئے؟ جناب علی حسن گیلانی دا جنازہ ہوں جاڑا ہے، تقریباً 15 توں 20 موٹر سائیکل چھک گھدا نے۔ ایں سانگݨ میں پیریں ویندا پیاں، کیونکہ عوام ٻہوں زیادہ ہوسی، ایں سانگݨ میں آکھے متاں کوئی موٹر سائیکل چھک کے ونڄے نہ پیا۔ ہک موٹر سائیکل میں ڈرک کے پیا، لاک ہی کائنی۔ جی، ایں سانگݨ پیریں ویندے پئے سے سئیں۔ میں کہ ورزش ٹھیک ہے، سردی ٻہوں ہے، ورزش ہی ورزش تے کم دا کم۔ لے بس چاچا ملکو امدا پیا کو فقیر۔ آ چاچا، کیا حال ہے سئیں؟ ٹھیک ہے۔ غلام نبی تے؟ جی، کو ملک عبدالرحمن دا۔ اچھا، او پرلا گھر۔ جی، جی۔ کیݙے ویندے پئے؟ اے قل خوانی سئیں، قل خوانی تے۔ اچھا۔ جی۔ جی۔ اے سئیں ساݙے وستی دا ٻہوں پراݨا فقیر ہے سئیں۔ ہݨ میں ڄایا ہوئے کہنا ہمیں تے امدا ہئی۔ ابو میرا انہاں دی ٻہوں یاری ہے، زیادی ہے۔ انہاں کوں میں کہ مل گھنوں، ولا اساں کوں ملیا ہی کائنی۔ ڄلدے ہیں، سفر ٻہوں کم رہ ڳئے، اپݨے ٹائم ٻہوں تھوڑا ہے۔ ڄلدے پئے سے ہݨ جلدی جلدی۔ ڄلدے۔ ابو میرا فون کیتا کہ جلدی آ ونڄ، تیرے کنے ٹائم ٻہوں تھوڑا ہے۔ تیں آکھے تیں مولوی دی ویڈیو بݨا، انہیں آکھے میرے کوں، بھائی تیں مولوی دی ویڈیو بݨاوݨی ہے۔ تے سئیں حسن سئیں دی وی تیں ویڈیو بݨاوݨی ہے۔ فانسی امسے میرے خیال ہے، عامر شاہ وی امسے۔ سئیں حسین دا کوئی پتہ کائنی۔ بس سئیں تہاکوں سکرین شاٹ ویڈیو، مطلب شاٹ مریندے ہیں۔ ایں تہاکوں چاہیے تہاکوں ٻہوں دیر تھی ویسے۔ ایں تہاکوں ویڈیو ولاگ بند کرݨوں، اتھے ہی ویندے مدرسے ونڄ تے ولاگ کھولیسوں۔ اتھے دکاناں بند ہن، چیک کرو سئیں۔ حالے ڄلدے پئے سے، حالے ولاگ بند کریسوں بعد وچ۔ ٻہوں سفر میرے کنے یار۔ ڄلدے پئے سے حالے تاں۔ ہک ڳالھ آکھݨ بھل ڳیاں، اگر تساں میرا چینل نویں آئے ہوئے، جلدی جلدی میرا چینل کوں سبسکرائب۔ ڄلدے پئے سے سئیں۔ او جی لاوا قل خوانی تے۔ نہیں ویندے؟ اچھا، خالی کھاوݨ کیتے ویسو؟ کیا ٹائم ہے؟ 10۔ اچھا۔ او آہدے بھائی ساݙا آپ دا بندہ مر ڳئے۔ انہاں دی یاری فانسی نال۔ سݨیا وے نا؟ اے ووٹ ݙیندے فانسی کوں تے اساں ݙیندے سے۔ اساں انہیں سے۔ علی سئیں دے ووٹر ہے سئیں۔ انہاں بھائی او آہدے اساں نہیں سے ویندے۔ بس آواز سݨدے پئے ہو سئیں۔ سپیکر لڳے کھڑا قل خوانی علی سئیں دی۔ کوئی سپیکر ہی منگوا گھدے نے۔ میرے کوں ٹردیاں ٹردیاں پاسے درد پئے ڳئے۔ ڄلدے پئے سے، سفر ٻہوں کم رہ ڳئے۔ اے ساݙے مدرسے قل خوانی ہے سئیں، جتھاں اساں پڑھدے سے قرآن پاک۔ اساں مدرسے وزٹ کریندے ہیں۔ تہاکوں ݙکھیندے وی ہیں بھائی۔ چوکھے بند۔ تک ملدے ہیں سئیں کے مدرسے اچ۔ ساݙے نال بݨے رہو۔ سئیں پڄے سے، ہک ایکڑ سفر رہ ڳئے۔ پبلک ٻہوں زیادہ آئی کھڑی، ٻہوں زیادہ سئیں۔ تہاکوں ݙکھیندے ہیں بیک کیمرے نال۔ چیک کرو سئیں۔ بس نزدیک ہے سئیں۔ ملدے سے۔ کاراں ڈھیر آئے کھڑے ہن، موٹر سائیکل ڈھیر آئے کھڑے ہن۔ اے کار۔ چیک کرو۔ تہاکوں ݙکھیندے ہیں سئیں۔ چیک کرو۔ اے ݙیکھو سئیں۔ چیک کرو۔ قول علی المرتضیٰ شیر خدا دی ذات، قسم مولا دی، حضرت عمار بن یاسر رضی اللہ تعالیٰ عنہ تے علی سئیں دی ذات۔ عمار کٹھے سفر پئے کرین۔ مسلمانو، سامݨے ہک درخت ہے، اوں درخت دے منڈھ وچ ٻہوں سارا قبیلہ نکلیا ہویا ہے۔ حضرت عمار آہدے، یا علی، اے جتنی قبیلہ ایں درخت دے منڈھ وچ لہے، کہیں کوں پتہ ہے ایندی تعداد دا؟ اے کتنی تعداد وچ، کتنی قبیلہ ہے؟ علی سئیں ذات نے فرمایا، میݙے کنے پچھ، میں ڄاݨنا۔ آکھو جئیں ویلے حضرت عمار آہدے، علی، ݙساؤ اے کتنی قبیلہ ہے؟ علی ڳالھ تھی چکی ہے، فون کیتے نے، او آہدن 20 منٹ اندر پڄدا پئے۔ انہیں انتظار ہے، کھڑے سفر کیا لے آمدے۔ ڳالھ تھی چکی ہے، فون کیتے نے، او آہدن 20 منٹ اندر پڄدا پئے۔ انہیں انتظار ہے، کھڑے سفر کیا لے آمدے۔ یہ ایݙے ہی ہے۔ آدھے نہیں ہے۔ کوئی دیکھے نہیں ہوئے۔ اساں کہے کار خراب تھی ڳئی ہے سائیں۔ بیچارے بنے ہی نہ ونڄے یار۔ فوٹو پڑے، فوٹو۔ نہیں، نہیں، صحیح چاٹ۔ چوہا زور ہے کھڑے، صحیح چوہا زور نہیں کھڑے نا اپنا۔ کھوہ کوئی نہ سی، تے پاݨی بݨ ڳیا کھوہ۔ کل بادشاہ آ ڳئے، کھدونے، کھوہ مک ڳیا، صلاح کیتونے۔ اے علم شریف پڑھے نے تے پاݨی کھوہ۔ عامر شاہ گلن آ چکے۔ اگر بھیج، میݙے واٹس ایپ تے بھیجی، یاد ہے، موبائل بھریا ہویا۔ ایندی میموری فل ہے اوئے تیرے موبائل دی۔ میموری فل ہے۔ ادھر میں بھیج دیں، ٹھیک ہے؟ چلو۔ سائیں بھائی جان آ چکے ہیں۔ عین موقع تے میݙے موبائل دی میموری فل تھی ڳئی ہے۔ لوگ سچ آہدن، مشکل وقت تے ہر شے چھوڑ ویندی ہے۔ چاہ واڈے۔ ٹھیک ہے۔ مصافحہ کر کے تھوڑی دیر میں رہو، مصافحہ کر کے سارے تشریف رکھو۔ ٹھیک، ٹھیک۔ تھوڑا تھوڑا بھی تھی وڃو، رستہ ڏيو چاهي۔ ماشاءاللہ۔ اچھا۔ نواب صاحب بھی تشریف گھن آئن بہاول پور توں، احمد پور توں۔ جناب عزت مآب نواب صلاح الدین سئیں دے صاحبزادے نواب بہاول بخش صاحب آف احمد پور شرقیہ آپ ہی تشریف گھن آئن ڈیرہ نواب توں۔ اللہ پاک انہاں کوں سلامت رکھے۔ میموری فل تھی ڳئی یار۔ ہݨ سارے حضرات تشریف رکھو۔ 5 توں 7 منٹ دے بعد جیویں پروگرام ملک محمد صدیق ممبر صاحب کوئی الیکشن ہووے تاں اساں تاں نعرے مریندے ہیں، داداں ݙیندے ہیں، سوال تساں طرف کول بولی کوں برداشت کر کے سبحان اللہ کول۔ بغداد شہر دیا رنگ سازاں، چنری رنگ مسکین دی۔ ہووے خاص مدینے دا، رنگ ہووے خاص مدینے دا، رنگی ہووے معین الدین دی۔ کون؟ غوث پاک۔ ݙیہاڑے سارے چنڳے، جمعہ دی شان زیادہ، جمعہ سید الایام ہے۔ ݙیہاڑے سارے چنڳے۔ او جو جیڑھا اے جی آئی فون ہے، اے وی او یوٹیوب تے جڑے نا۔ سيذكر من يخشى ويتجنبها الأشقى الذي يصلى النار الكبرى ثم لا يموت فيها ولا يحيا. قد أفلح من تزكى وذكر اسم ربه فصلى. بل تؤثرون الحياة. پچھوں چھٹی لے ڳئی نا، چھٹی۔ نواب جو تھے سائیں۔ اندروں، اندروں کر۔ ہائے ہائے۔ وچ بڑا ہے کار۔ لوگ ݙٹھے ہوئے کار سائیں۔ او وی کار چٹی دے نال صحیح لڳے ہے۔ ایندے نال صحیح لڳے۔ ایندے نال او با کیمرہ، ایندے نال او با کیمرہ، ایندے نال سنیپ ہے۔ ایندے نال او با کیمرہ لینا نا بڑا ہے۔ بھائی، ویڈیو والا سسٹم چھوڑ کیوں نہیں رہے؟ تہاݙی مرضی۔ بائے بائے نواب صاحب۔ چلو کہاݨی مکا۔